اے تساں ݙیہدے پئے وے چودھوان موڑ، سیاسیاں دی نااہلی، سارا پاݨی ݙیہدے پئے وے نا۔ السلام علیکم۔ اڄ دا ساݙا ولاگ ہے اپݨے تحصیل پرووا دے سہولیات دے بارے، جیڑھے ساݙے شہر اچ سہولیات ہن۔ اساں ٻاہر ونڄ کے اپݨے علاقے دی، شہر دی وݙی تعریف کریندے ہیں، جیڑھے سہولیات ہن ساکوں ملے ڳئن۔ اڄ اساں ایں سہولیات دے بارے ڳالھ کریسوں۔ اے مین ڳلیاں ہن، گند کول بھرے پئن، تہاکوں نظر آندے پئے ہوسن، کوئی نکاسی کونی۔ نہ ڳلیاں دے حال ݙیکھو، اے نالے بھرے کھڑن۔ پچھلے 50 سال کول ووٹ تاں ݙیندے آندن، لیکن کہیں قسم دے ساݙے تحصیل کافی عرصہ تھیندا پئے بݨے ہوئے، لیکن کہیں قسم دے سہولیات ایندے اچ نی تھئے ڳئے۔ نہ پاݨی دے تھئے ڳئن، کوڑا پاݨی ہے، او نکاسی وی کونی، کل اروڑیاں ہن، گند ہن۔ ٻاہر دے لوگ آہدن کوئی بڑا اعلیٰ شہر ہے، معیاری شہر ہے تحصیل پرووا، لیکن اڄ تحصیل پرووا دی تہاکوں ہک تھوڑی سائیڈ میں ݙکھیندا پیاں، ہک ݙو ڳلی ایویں، ہک ݙو ڳلی نال اے گند ݙیکھ گھنو۔ نالیاں دی سائیڈاں نال سوما ݙیکھو تساں، اے اروڑیاں ݙیکھو ہر پاسے، ڳلیاں دے وچ گند ݙیکھو، سیم سیلاب ݙیکھو دیواراں دے نال نال۔ سارے دیواراں ڳل ویندن ایں کوڑے پاݨی دی وجہ کول۔